ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 9-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، تۈنۈگۈنلەرچە ھېسابتا بىر كېچىدە نېپال دۆلىتىنىڭ ھۆكۈمىتى ئاغدۇرۇلدى. بۇ ھۆكۈمەت كوممۇنىست ھۆكۈمەت ئىدى. ياكى شى جىنپىڭ يۆلەپ تۇرغۇزۇپ، پۇل بېرىپ ساقلاپ كېلىۋاتقان ھۆكۈمەت ئىدى. بۇ نېپال دېگەن بۇ دۆلەت ئۇزۇندىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەيدانىدا بېقىنىدا تۇرۇپ، تىبەت مۇساپىرلىرىنىمۇ بوزەك ئەتكەن، ئەخمەق قىلغان بىر دۆلەت ئىدى. نېپالنىڭ بۇ دۆلەت باشلىقى كوممۇنىست ياكى كوممۇنىستپەرەس. بىر كېچىدە خەلق قوزغىلىپ، ئاغدۇرۇپ تاشلىدى. توققۇزمۇ، 10مۇ شۇنچىلىك ئەتراپتا نامايىشچىلارغا ئوق چىقىرىپ باستۇردى. 40 نەچچىمۇ ياكى 30 نەچچىمۇ كىشى يارىدار بولدى. شۇ بەدەل بىلەن بىر ھۆكۈمەتنى بىر كېچىدە ئاغدۇرۇپ تاشلىدى، ۋەتەنداش. بۇنىڭ سىرتىدا ھازىر بىز يېقىندا بىر توختىلالمىدۇق، ۋاقىت چىقىرالمىدۇق. مەسىلەن، ۋېنېسۇئېلا دېگەن بۇ دۆلەتنىڭ دۆلەت باشلىقى، پىرېزىدېنتى مارادوما بۇ كىشى ئەتكەسچى، يەنى زەھەرلىك چېكىم ئەتكەسچىسى دەپ قارىلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بۇنى بىر تەرەپ قىلىشنى ئويلاشتى، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن تۈنۈگۈن بۈگۈنلەردىن ئېيتقاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى چېگراغا يېقىن كەلدى دېيىلدى. ئەمدى ھازىر بىر خەۋەردە ئامېرىكا ئارمىيەسى ۋېنېسۇئېلا چېگراسىغا يېقىن كەلگەندە، خىتاي بۇ يەرگە ئەسكىرىي كۈچ ئەۋەتكەننىڭ گېپىنى قىلامدۇ قانداق؟ مەن تازا چۈشىنەلمىدىممۇ، بىلەلمىدىم، لېكىن شۇنداق بىر خەۋەر كەلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ھەيدەكچىلىك قىلىپ، ياۋروپا ئىتتىپاقىغا ھەيدەكچىلىك قىلىپ، جۇڭگو بىلەن ھىندىستان بۇ ئىككى دۆلەتكە 100%تىن تاموژنا بېجى قويۇشنى تەلەپ قىلدى. مۇنداق ئېيتقاندا، 100%تىن تاموژنا بېجى ئۆتكەندە ھىندىستانغا 50%لىك تاموژنا بېجى قويۇلغان. ھەم بۇ قېتىم 100%تىن تاموژنا بېجى قويسا، ھىندىستان ئورنىدىن تۇرالامدۇ يوق؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. بۇ ئەمدى ئىككىنچى دەرىجىلىك ئېمبارگو، ئېمبارگو قىلىش دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. ھىندىستان، جۇڭگو ئوخشاشلا رۇسىيەنىڭ خام نېفىتىنى سېتىپ ئالىدۇ. خام نېفىتنى پۇل قىلىپ بېرىدۇ. شۇ ئارقىلىق رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا ئىشلىتىدۇ ۋە رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىشنى خالىمىغانلىقى ياكى تىنچلىق شەرتنامە ئىمزالاشنى خالىمىغانلىقى دەل مۇشۇ ئىككى دۆلەتنىڭ ئۇنىڭ خام ئەشيا ياكى خام نېفىت مەھسۇلاتلىرىنى پۇل قىلىپ بېرىۋاتقانلىقى بولۇشى كېرەك، ۋەتەنداش. مۇشۇ توغرىدا ئەمدى جۇڭگومۇ شۇنداق، ھىندىستانمۇ شۇنداق. ھازىر ھىندىستان بىلەن جۇڭگوغا ياۋروپا ئىتتىپاقىنىڭ 100%تىن تاموژنا بېجى قويۇشى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياۋروپا ئىتتىپاقىغا ھەيدەكچىلىك قىلدى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ماۋزۇلىرىمىز ئاساسىي جەھەتتىن مۇشۇ، ئاندىن قىسقا خەۋەرلەر، ئۇلار بىلەن قوشۇپ سىلەرگە سۆزلەيمىز. بۇ خەۋەرنىڭ ئەسلى يازما شەكلى، ماتېرىيال شەكلىنى بىر كۆرۈڭ، ۋەتەندىشىم. قىسقا خەۋەر، رۇسىيەنى بېسىپ چۈشۈش. ياۋروپا ئىتتىپاقى بىلەن بىرلىشىپ، جۇڭگو ھىندىستاننى تارمار قىلىش. شىتاۋ، 9-ئاينىڭ 10-كۈنى، يۇتۇب. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو بىلەن ھىندىستانغا 100%تىن تاموژنا بېجى قويدى. ئىسرائىلىيە ئارمىيەسى چاقماق تېزلىكىدە ھۇجۇم قىلىپ، خاماسنىڭ باشلىقلىرىنى پۈتۈنلەي يوقاتتى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ راكېتا بازىسى جۇڭگونىڭ بوسۇغىسىدا قۇرۇلدى. ئۈمىد ساداسى تىۋى، 9-ئاينىڭ 10-كۈنى، يۇتۇب. ئەمدى خاماسنىڭ باشلىقلىرىنى يوقاتتى ئىسرائىلىيە بىر ھۇجۇم بىلەن دېگەندە، بۇ ھۇجۇم قاتار دۆلىتىگە قىلىندى. قاتارنىڭ پايتەختىنىمۇ بومباردىمان قىلغاندەك بىر گەپ. ئەنە شۇ يەرگە قېچىپ بارغان خاماسنىڭ باشلىقلىرىنى بىر تەرەپ قىلدى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ھېلىلا يۈز بەرگەن بىر ئىش. پىرېزىدېنت دونالد ترامپ زور بېسىم ئىشلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى ئۈچ نەپەر خەۋەردار كىشىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ياۋروپا ئىتتىپاقىدىن ھىندىستان بىلەن جۇڭگوغا يۇقىرى نورمىدا 100%تىن ئارتۇق تاموژنا بېجى قويۇشنى تەلەپ قىلدى. يۇقىرىقىسى قىسقا خەۋەر ئىدى، ۋەتەنداش. بۇ ئەمدى يازما خەۋەر، بىر-بىرىنى تولۇقلايدۇ. كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۇ ئارقىلىق رۇسىيەگە قاراتقان بېسىمنى تېخىمۇ كۈچەيتىپ، ئۈستەل ئۈستىگە سۆھبەتكە مەجبۇرلاپ، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرماقچى بولدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 9-ئاينىڭ 9-كۈنى ۋاشىنگتوندا ئېچىلىۋاتقان ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار يىغىنىغا تېلېفون بېرىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بۇنداق ئادەتتىن تاشقىرى تەلەپنى ئوتتۇرىغا قويدى. يۇقىرىقىدەك ئادەتتىن تاشقىرى تەلەپنى، يەنى 100%تىن تاموژنا بېجى قويۇشتىن ئىبارەت تەلەپنى ئوتتۇرىغا قويدى. ياۋروپا ئىتتىپاقى ئەمەلدارلىرىغا پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو بىلەن ھىندىستانغا زور مىقداردا تاموژنا بېجى قويۇشنى خالايدۇ. لېكىن ئالدىنقى شەرت شۇكى، ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكا تەرەپ بىلەن بىردەك ھەرىكەت قىلىشى لازىم. يەنە بىر خەۋەر ئەمدى، ۋەتەنداش، تارىختىن بېرىكى تۇنجى قېتىم پولشا رۇسىيەنىڭ ئادەمسىز ئايروپىلانىنى ئۇرۇپ چۈشۈردى. ياۋروپانى ئۇرۇش تۇمانلىرى قاپلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 10-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا يېڭى ھاۋا ھۇجۇمى قوزغىغان بىر پەيتتە، پولشا مۇنداق دېدى: ئون نەچچە ئادەمسىز ئايروپىلان پولشا تەۋەلىكىگە سۆپ كىردى. پولشا ئارمىيەسى، ناتو ھاۋا مۇداپىئە سىستېمىسى جىددىي قوزغىلىپ، بىر نەچچە ئادەمسىز ئايروپىلاننى ئېتىپ چۈشۈردى. ۋارشاۋا قاتارلىق تۆت ئورۇندا ئايروپىلان ئىستانسىلىرى تاقالدى. ھەتتا ناتو جىددىي ھالەتكە كىردى. جۇڭگو كومپارتىيەسى يەنە بىر خەۋەر ۋەتەن ئاغدۇرۇلۇش پەيتىدە ئامېرىكا ئارمىيە ئايروپىلانلىرى پەلەككە كۆتۈرۈلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن باشقىچە ھەرىكەت قىلىشقا باشلىدى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىشقا ئاتلاندى. شى جىنپىڭنىڭ بېيجىڭدا ۋەزىيىتىدە ئۆزگىرىش باشلاندى. شى جىنپىڭنىڭ بېيجىڭدىكى ۋەزىيىتىدە ئۆزگىرىش باشلاندى. ئۈمىد ساداسى تىۋى، 9-ئاينىڭ 10-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، تەيۋەن ئامېرىكا تەگلىكنى ئاشكارىلىدى. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى 3 كۈن ئىچىدە گۇمران بولىدۇ. مۇشۇ گەپ راستمىدۇ، ۋەتەنداش؟ مۇشۇ شاۋلىننىڭ مالىيەسىنىڭ خەۋىرى بۇ. بۇ تولا ئالىجوققا، ئالىجوق سۆزلەيدىغان نېمىكىن بۇ؟ ئەمدى ئالمايلى دېسەك، كېلىپ قالىدىكەن دېگەن بىر خەۋەر شەكلىدە سىلەرگە يەتكۈزىمىز بۇنى. ئەمدى بۇنىڭ راست يالغانلىقىنى ئەمەلىيەتتە كۆرىمىز. سىزمۇ كۆرىسىز، بىزمۇ كۆرىمىز، ۋەتەنداش. بۇ نېمە دەيدۇ دەڭ؟ تەيۋەن ئامېرىكا تەگلىكنى ئاشكارىلىدى. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى 3 كۈن ئىچىدە گۇمران بولىدۇ. شاۋلىن مالىيەسى، 9-ئاينىڭ 10-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ ئائىلىسى ساراسىمىغا چۈشتى. بېيجىڭدا ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئۇرۇش ئالامەتلىرىمۇ؟ سوئال. ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى قاتتىق قول سالىدۇ. شاڭگاڭ يىغما خەۋەرلىرى، يەنى خوڭكوڭ يىغما خەۋەرلىرى، 9-ئاينىڭ 10-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شى جىنپىڭ رەئىس چوتنى خاتا سوقتى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ قەدىمى دۇنيانى ئۆزگەرتىدۇ. بۇ قەدىمى، قايسى قەدىمى؟ مەسىلەن، دۇنيانى ئۆزگەرتىدۇ. ئاخبارات يەشمىسى، 9-ئاي 10-كۈنى يۇتۇپ. ھازىر كەلدى، ئاچالماي قالدىم، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. فىنلاندىيە روسىيەلىكلەرنى زور كۆلەمدە قوغلاپ چىقاردى. بەلكى فىنلاندىيەدە ياشاۋاتقان روسىيەلىكلەر بولۇشى مۇمكىن. زور دەرىجىدە، زور كۆلەمدە قوغلاپ چىقاردى. روسىيە فىنلاندىيە چېگراسى قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ روسىيەگە ئىككىنچى دەرىجىلىك ئېمبارگو يۈرگۈزىدۇ، باشتا ئېيتتۇققۇ. ئېكراندا، ئەمدى بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى، ئېكراندىكى ماۋزۇسى. ئامېرىكا ئارمىيەسى ئۇرۇشقا قاتناشتى. نېمە بولدى بۇ؟ ئامېرىكا ئارمىيەسى ئۇرۇشقا قاتناشتى. يادرو ئاۋاماتىكا روسىيەنىڭ كونا ئۇۋىسىغا كىرىپ كەلدى ياكى بىر نۇقتىدا روسىيەنىڭ كونا چاڭگىسىغا كىرىپ كەلدى. يەر شارى تېز خەۋەرلىرى، 9-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو ئېكراندا سۆزلەشتى. يەنى بۇ دېگەنلىك، جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن 9-كۈنى كەچتە تەكلىپ بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش قىلىش مىنىستىرى خاگېس بىلەن تېلېفوندا سۆزلەشتى. ئېكراندا سۆزلەشتى، كەچۈرۈڭلار. دۇڭ جۈن مۇنداق دېدى: ئىككى دۆلەت ئارمىيەلىرى باراۋەرلىك ۋە ھۆرمەت قىلىش ئاساسىدا تىنچلىقتا بىللە تۇرۇشى لازىم. دۇڭ جۈن ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: ھەر قانداق قورال كۈچى بىلەن تەيۋەن مۇستەقىللىقىغا ياردەم بېرىش ياكى تەيۋەن ئارقىلىق جۇڭگونى چەكلەش ياكى چەتتە تۇرۇپ جۇڭگونىڭ ئىشلىرىغا ئارىلىشىش مەغلۇپ بولىدۇ. ئوخشاشلا جۇڭگو تەرەپ رايون دائىرىسىدىكى دۆلەتلەر بىلەن بىرلىكتە جەنۇبىي دېڭىزنىڭ مۇھىملىقىنى، ۋاي، كەچۈرۈڭلار، جەنۇبىي دېڭىزنىڭ مۇقىملىقىنى قوغدايدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا زور قوشۇن بىلەن كىرىپ كەلدى. باشتا ئېيتتۇققۇ، جۇڭگونىڭ ياردەمچى قوشۇنلىرى يېتىپ كەلدى. ۋېنېزۇېلا، چېگرا، دېڭىز ئەتراپى مۇشۇ جايلار ئامېرىكا ئارمىيەسى يېتىپ باردى. كەينىدىن ھازىر قارىغاندا مۇشۇنداق دەپتۇ، جۇڭگونىڭ ھەربىي قوشۇنلىرى يېتىپ كەلدى. بۇ مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ شۇنداق جۈرئەتلىك بولۇپ كەتكەنمىدۇ جۇڭگو؟ جۇڭگونىڭ ھەربىي قوشۇنلىرى يېتىپ كەلدى دەيدۇ، ۋەتەنداش. بۇ خەتەرلىك، بۇ ئەھۋال خەتەرلىك، ۋەتەنداش. قوشۇنلىرى يېتىپ كەلدى. رېئاللىقنى كۆزىتىش ئىشخانىسى. 9-ئاينىڭ 10-كۈنى يۇتاپ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. 22 نەپەر. 22 نەپەر جۇڭگولۇق ئەرز قىلىندى. ئامېرىكا تارىختىن بېرىكى ئەڭ زور كۆلەملىك زەھەرلىك چېكىملىك دېلوسىنى قولغا چۈشۈردى. 70 مىليون ئامېرىكىلىق زىيانكەشلىك قىلالايدۇ. بۇ فېنتەينى زەھەرلىك چېكىملىكى ۋە ئۇنى ياسايدىغان خىمىيەۋى ماددا مۇشۇنداق ھېسابتا ئەگەر ياسىلىدىغان، ئىشلىتىلىدىغان بولسا، ئامېرىكىدا 70 مىليون ئامېرىكىلىق زىيانكەشلىك قىلالايدۇ. بۇنىڭ ھەممىسى فېنتەينى زەھەرلىك چېكىملىكى. خۇييەننىڭ جۇڭگوغا نەزەرى، 9-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. بۇ خۇييەن دېگىنىمىز ئاندا-ساندا سۆزلەيدىغان بىر ئايال. بۇنىڭ خەۋەرلىرىنىڭ ھەممىسى توغرا بولۇپ چىقىدۇ. ھازىر دېمەك، فېنتەينى، كوممۇنىستچى فېنتەينى ياسايدىغان ماددىي بۇيۇملار جۇڭگودىن ھازىر توختىتىش بۇ ياقتا تۇرسۇن، بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى قانۇن لايىھەمۇ ئېلان قىلدى. يېقىندىلا. مۇشۇ فېنتەينى مەسىلىسىدە، ھەم بۇرۇنقى سۆھبەتلەردە قايتا-قايتا قويۇلۇپ كەلدى بۇ مەسىلە. مەسىلەن، بۇنىڭغا، سابىق پىرېزىدېنت جو بايدېن، سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، بۇلار كۆپ ئېتىبار بەرگەن ئىدى مۇشۇ فېنتەينى مەسىلىسىگە. ئۇ ياقتا تۇرسۇن، جۇڭگو ھۆكۈمىتى بۇنى ئىشلەشنى توختىتىشنى بۇ ياقتا تۇرسۇن ھازىر. ھازىر ئېيتقىنىمىز كەلدى، ۋەتەنداش نېمە دەپتۇ؟ ئۇنىڭ پاراخوتلىرى ھەممىسى دېگەندەك تۇتۇلدى. ھازىر قولغا چۈشتى ئامېرىكىدا. ئامېرىكىدا قولغا چۈشتى، زىيانكەشلىك 70 مىليون ئادەمگە يېتىشى مۇمكىن. بۇ جۇڭگو بەك تەۋەككەلچىلىك قىلىۋاتامدۇ ياكى ئاخىرقى سەكرات كۈنلىرىدە ئۆزىنىڭ نوچىلىقىنى كۆرسىتىپ قويۇۋاتامدۇ، ۋەتەنداش؟ بۇنى چۈشەنگىلى بولمايدۇ. بىراق قولغا چۈشۈرۈپتۇ ئامېرىكا مۇناسىۋەتلىك ئورگانلىرى. بىز بۇنى ئامېرىكىنى، ئامېرىكىنىڭ مۇناسىۋەتلىك ئورگانلىرىنى تەبرىكلەيمىز، ۋەتەنداش. بۇ فېنتەينى مەسىلىسى ئامېرىكىغا زور زىيان سالغان مەسىلە ئىدى، ۋەتەنداش. يۇقىرىقى خەلقئارا ۋەزىيەتكە ئائىت مەسىلىلەر ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ھەيدەكچىلىك قىلىپ، خىزمەت ئىشلەپ، جۇڭگو ۋە ھىندىستاننى ئېمبارگو قىلىش مەسىلىسى، ۋەتەنداش. بۇنىڭدا ھەم بۇ دۆلەتلەر ئۆزى ئېمبارگو قىلىنىدۇ، ھەم شۇنىڭغا مۇناسىۋەتلىك روسىيەگە ياردەم قىلىۋاتقان مال بۇيۇم تاۋارلارمۇ ئېمبارگو قىلىنىدۇ، ۋەتەنداش. بۇ ئەمدى ئېھتىمال ئۇكرائىنا روسىيە ئۇرۇشىنى توختىتىشنىڭ ئەڭ ئاخىرقى چارىسى بولۇشى مۇمكىن، ۋەتەنداش.